سلام كمي تمسي كبرى سمعتنا زعبيت زيناتات هاجرات نورديك كمونا قدستي هاجرو في صامتات النقرب الخرميني ميديا كموترون لمربع عسرتو حمشتا قنبوت زدالنا يوم حد صرت وانا وزيناتات سعبنا خنا قرب الكمينة نمكت تالكم من عندنا عندنا طفتاتهم كنقدم محبر بانكينياتات شودن عماويل كاب عالق نمكل خال زقبر تعارن محيال زحقزو تخداتل تسقمتتات نمنقست مقرابو شودنويان دحر لبدا كوفيد 19 زلو ما طاقم من رخبو بزهن لعل كوين يقصل مهلو اب معالتي كاب 6 كساب 7 ساعات موسخن اب هلسنكي نياستات 220 شح سبا زرزر حبريتا اب زي ملكو تسمتو روسيا دما بدحر تكبارات الله زبل طرطار مهلو كمونا فرنسا محمد عمرو زتبه لعلو الجبنية بعتقات كاب قعزو بيت فرد مملاتون كالوتن زيناتات حيزنا لكم قريبنا لنا نمكتال لكم دقمنا نعدمنا حجي بغطتها نابزر زراتم محبر بانكينياتات شودن عمايل كاب علق نمكل خالز قبر تعرن محيال زي حقزو تخطاتل تسقمتتات نمنقس تقريبهم زي تخطاتل سقمتتات قبنياتات موبايل استمركوسن اي كفليت اب سويش كي تكامو مقاد زي تقال اليوم هانس ليمبري كاب محبر بانكاتات دحنت عمايلنا محيالن قبرنياتات اقلقلوت بانكا متقام دون مبالن على ما غيرهم يسرعوا من اللهم نريد شودن قليت اللهم شودنا من دحر لبدا كوفيد 19 زلو ما تقاقما من رخب بزهن لعل كوين يقصل مهلو اب معالتي كاب استات 6 اب 7 ساعات موساخن تقليتهم بحفشو كاب كم فنو تلفزيون غازيطاتاتن زبلياتو مرخبو بزهن وصيكا ناب ديجيتال قرص ستريمينج اب زينان زغبر مسغار بسفيح يرالو زدما ابتلمود ناي مزنقع مدبات وين كيترفه ناي بعلو صلواتات كحدر مصنحن بزحات كا نتنبار ركبات كنافقو يقبرو من اللون تملكيتم نوزوم ابس دمنا سيسنان دق انوص قالو غزي مسلني كتبل فينديلا رمبرانت بزعبال العقن متقام محبراوي مرخب بزهن زلو قالو توسعبنا ملكيتا نريد شو دنجليز الله زنخونه مبزحتهم كابتوم بحدش بايت حبرة اوروبا زتمرصو مايت ابالات بايت اوروبا اب بوليتيكا وجلتات كسرحيام تبهيلهم زون بوليتيكا وجلتات كاب استفلالي هاجراتن بوليتيكا ودباتن زمصو دوب سجر ابالات بايت اوروبا زقوميام بزعبا مرج حبرة أوروبا زلو زعباتات كمون بوليتيكا وقوما بايتو حبرة أوروبا دحرناي موداتا معالت مرج أتشعات سنن زهلو خنتات يكتاتل مهلو أقلقلو زينا ريدي شودن حبير اللهم بسنكت زحالف 3 ميازيا أب كفلة تمرتز زرق حبريتا كساب 220 شحطة مهرو آليتن سرحتنيثاتن زملكت مرداتا أبيد زي ملكو تسبنتو كتما هيلسينك بغدمة مال سونيا بزهبتو تسبساب تقليتم تزرزر حبريتا اسمات تتقمتن ايميلن ناي كل ماستات 4 شح سراتنياتات تختما كمون ادراشاتاتن والقاو كود مننتن اي استات 8 شح تمهرو ولدن ابالات سرحتنياتاتن زحقو في تبايللهم زي كازي تقبننيا نكفل تمرت زملكتو تحستوتات نيتورك درايف رخيبي يقبل صحافي ديجيتالاو قديات كتما هيلسينكي هانو هيكينن بقدمة مالسوني قليتم إتوم نيتورك درايفتات 10 مليون سندات زحازو خينم مبزحتهم سندات لعل حدقا زي قبات قاقما زي سعبو مخانم إذا مقلت إكاتما هيلسينكي حبر توساقي مشتراوي ويتأففو القاو حبريتا زحازو سندات نيروميم ذي كمني حبريتا كفليت عماويل في الموت مرتي مسدحنة تمهارو زت أساسر حبريتاتات بزعبا لعلو هيكال أي درجان رفت حكمنان كمون أب كفل زركبو سرحتينياتات زت غالليم تقبننيا ጨሪሱ ከይግለጽ ተባሂሉ ተመደበ ሓበሬታ ገለ ሰባት ይሁን ረኺቡ ክኸውን ይኽእል ተባሂሉሎም ትዝሕዝን ግን ኣብዚ እዋን እዚ ትገበነኛ እንታይ ዓይነት ዳታ ረኺቡ ክኸውን ከም ዝኽእል ልክዕ ገምጋም ክንህብ ኣይንኽእልን ኢና ክብል ፈጻሚ ዳይሬክተር ክፍሊ ቁልዕነትን ትምህርትን ከተማ ሄልሲንኪ ሳቱ ያርቨካላስ ገሊጹሎም እዚ ኣዝዩ ከቢድ ዕንወት ዳታ ኮይኑ ንዓማዊልናን ሰራሕተኛታትን ዝሕዝን ሳዕቤን ክህልዎ ይኽእል እዩ ክብል ኣብ ከተማ ሄልሲንኪ ኣካያዲ ከተማ ዩካፔካ ዮላ ወሲኹ ገሊጹሎም يولا بقدمة مالسوني أبزها بغازيطاو مغلصي تي جهست كاب وصا هاجرات كم استبغسه مننت ناي تغبننيا ግን ሚስጥር ኮይኑ ከም ዘሎ ፍሊጡም معبالታት ጸጥታናን ቁጽጽር መሳርሒታት ጽገናናን እኹላይ ነበረን ክብሉን ተኣሚኑም ትገሰት ኣብ ድሮ ሰዓታት 30 ሚያዝያ ከም ዝተፈጸመ ይእመን ክብል ካብ ክፍሊ ፖሊስ ሄልሲንኪ ዝወፀ ጋዜጣዊ መግለጺ ይሕብር ከተማ ሄልሲንኪ ኣብ ተመሳሳሊ መዓልቲ ኣብ ኢንትራኔታ ጥርጣረ ትራፊክ ከም እተረኽበ ተኸታቲለ ነይራ هيكينن ببحث قنبط ني هيلسينكي انسانو متاب زهب حبريتا تطرطو ترافيك مبقسيو كاب روسيا كخون كم زخل قليت اللهم
ፖሊስን ተሓላቐ ድሕነት ዳታን ብዛዕባ እቲ ምዝራቕ ዳታ ፍሉይ መርመራ ከፊቶም ኣለዉ። ከተማ ሄልሲንኪ ኣብዚ እዋን እዚ ግዳይ ናይቲ ገመን ኮይና ኣላ። ፖሊስ ቅድሚ ፍርዲ ንዝገብርዎ ምርመራ ዘድልዮም ኩሉ ሓበሬታ ክንቦም ኢና፣ ዜጋታት ግና ምስ ፖሊስ ክራኸቡ ኣይድልዮምን እዩ ክትብል ምክትል ሓላፊት ፖሊስ ሄይኪ ፖሮኪነን ብቅድሚ ትማል ሶኒ ሓቢራ ኣላ። ኣብ ኤጀንሲ መጓዓዝያን መራኸቢታትን ፊንላንድ ክኢላ ድሕነት ዳታ ማቲያስ መስያ ብወገኑ ኣብቲ ጋዜጣዊ መግለፂ ኣብ ዝሃቦ ሓበሬታት ምጥሓስ ዳታ ብመንፅር ብዝሒ ተራእዩ ዘይፈልጥ ምዃኑ ገሊጹ። እዚ ኣብ ምምሕዳር ከተማና ዝዓበየ ምዝራቕ ዳታ ክኸውን ይኽእል እዩ ክብል ኣጉሊሑ። ከምዚ ዓይነት ምጥሓስ ዳታ ብቐጻሊ ምስ ገበን ዝተኣሳሰር ብፋይናንሳዊ ረብሓ ዝድረኽ ምዃኑን ዝገለጸ መስያ እዚ ማለት ዳታ ነቶም ገዳያት ንምፍታን ክውዕል ተኽእሎ ከም ዘሎ ወሲኹ መልኪቱ። ሃከራት ዳታ ይሰርቁ ሓሊፎም ድማ ብዘይሕጋዊ መንገዲ ገንዘብ ይምንዝዑ ይብል መስያ። ከንቲባ ከተማ ሄልሲንኪ ዮሃና ቫርቲየነን ብቅድመ ትማል ሶኒ ብዛዕባ እቲ ኣብ ኤክስ ዝተፈጸመ ምዝራቕ ዳታ ከም ዝሓዘነ ብምግላጽ እታ ከተማ ኣብ መጻኢ ተመሳሳሊ ፍጻመታት ንምክልኻል ስጉምቲ ከም ዝወሰደት ኣረጋጊጹ። ሱር ጠንኪ ናይቲ ገበን ብዕምቆት ክምርመሩ እውን ቃል ኣትየሎም። እቲ ገበነኛ ኣብ ርሑቕ መእተዊ ሰርቨር ንዘሎ ተቓላዕነት ብምምዝማዝ ናብ ውሽጣዊ መርበብ ከም ዝኣተወ ይእመን። ሄይኪነን ብቅድሚ ትማል ሶኒ ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ተቓላዕነት ንምፍታሕ ዝሕግዝ ናይ ምትዕርራይ ፓች ከም ዝተዳለወ እንተኾነ ግና ኣብቲ ክፍሊ ብዘይተፈልጠ ምኽንያት ከም ዘይተተግበረ ገሊጹ ኣሎ። ምስ ኣርሜኒ ሚድያ ከም ዘለኹም ክቡራ ሰማዕትና ኣብ መወዳእታ ትማል ሰሉስ ናብ ቤት ማእሰርቲ ካብ እትጓዓዝ ዝነበረት ናይ ፖሊስ መኪና ዘብለጠ መሓመድ ዓምራን ምድላይ ኣብ ኖርማንዲ ፈረንሳ ብኣማይ ዝቁፀሩ ኣባላት ፖሊስ ተዋፊሮም ምህላዎም ተገሊጹ። ዘፍላይ ተባሂሉ ዝፍለጥ ዓምራ ናብ ሩዋን ናብ ዝካየድ መጋብያ ቤት ፍርዲ እናተጓዓዘት ኣብ መኪና ፖሊስ ኣብ መኽፈሊ ጎደና ደው ምስ በለት ብኻልእ መኪና ግጭት ከም ዝወረዳ እዩ ዝግለጽ ዘሎ። ድሕሪኡ ዕጡቓት ናብታ መኪና ተኽሲ ብምኽፋት ክልተ መኮንናት ቤት ማእሰርቲ ቀቲሎም ኣለዉ። ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ፈረንሳ ጄራልድ ዳርማኒን ነዞም ገበነኛታት ንምርካብ ኩሉ መንገድታት ይጥቀሙ ምህላዎም ገሊጹሎም። ትማል ሰሉስ ኣስታት 200 ሓለዋ ፀጥታ ከም ዝተዋደዱን ኣብ ወሰንቲ ቦታታት ምፍታሽ መካይን ይካየድ ከም ዘሎን ተፈሊጡሎም። ዓቃቢ ሕጊ ክፍለ ኣውራጃ ፓሪስ ላውረ ቤኮ ንጋዜጠኛታት ኣብ ዝሃበቶ መግለፂ ትማል ሰሉስ ብኣቆጻጽራት ሃገር ቅድሚ ሰዓት 11 እቲ ዓምራ ዝፀዓነት መኪና ብሰሜናዊ ፈረንሳ ብዝርከብ ዝባዩረ ኣብ ዝርከብ ኤንካርቪል ደው ድሕሪ ምባላ ክልተ መካይን ነቲ ናይ ክፍሊት መከላኸሊ ሓፁር ብምጥሓስ ከም ዝገጨዋ ገሊጻ። ነዊሕ ብረት ተዓጥቁ ደቂ ተባዕትዮ ወሪዶም ካልኦት ዕጡቓት ድማ ተጸምቢሮሞም። ብድሕሪ እዚ ናብታ መኪና ብዙሕ ዘለዎ ጣየት ድሕሪ ምትኳስ መኮንናት ቀቲሎምን ኣቑሲሎምን ንዓምራ ሒዞሞም ምህዳሞም እተን ዝተጠቕሙለን ክልተ መካይን ካብ ዝተፈላለየ ቦታታት ትማል ሰሉስ ተቓፂለን ከም ዝተረኽባ ወሲኻ ሓቢራ። ሚኒስተር ፍትሒ ፈረንሳ ኤሪክ ዱፖንድ ሜሮቲ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መግለፂ ሓደ ካብቶም መኮንናት ኣብ ውሽጢ 2 መዓልቲ መበል 21 ዓመት ልደቶም ከብዕሉ ተሓስቡ በዓልቲ ቤትን 2 ቆልዑን ክገድፍ እንከሎ ተኻላይ መዋቲ መኮንን ካብ ወዲ 34 ዓመት ኮይኑ በዓልቲ ቤቱ ነፍሰ ጾር ምንባራ ተዓቃቢ ሕጊ ወሲኹ ሓቢሩ። በቲ መጥቃዕቲ ካልኦት 2 መኮንናት እውን ቆሲሎም እዮም ብመሰረት ጸብጻብ ቢቢሲ። እምበር ክቡራ ሰማዕትና ሎም ዘዳለናዮም ሓፀርቲ እዋናዊ ዜናታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ፀናሕኩም እዮም። ምሳና ብምጽናሕኩም ኣዚና እናመስገና በዚ ንሰናበተኩም ሰላም።